معزز کارکنان خوار ادب و نویکو نقاد و چه صاحب اسلوب شاعر مولانا سید الابرار سید صاحب نویشی رو حیا شعر نظمیہ کلامو احسان الہی اسلان و شیرین حوضہ صفعی بیتکار کو سن ربیات کی گانا ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن تن خوش نبی و شام رسالت کو روشی تن خوش نبی و شام رسالت کو روشی ناسنہ تو پروانہ ابو بکر و قرآن ناسنہ تو پروانہ ابو بکر و قرآن اے ربیات کی گانا ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن صدیق و شنیران کا ای محبوب و سرجم صدیق و شنیران کا ای محبوب و سرجم شادی حس خاندانا ابو بکر و قرآن شادی حس خاندانا ابو بکر و قرآن ربیات کی گانا ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن اسمان و بلندیوں تصور رید جنگ اسمان و بلندیوں تصور رید جنگ نام و حس ایرانا ابو بکر و قرآن نام و حس ایرانا ابو بکر و قرآن ربیات کی گانا ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن جبریل امین انجی اشت ٹھو پیرانو جبریل امین انجی اشت ٹھو پیرانو نقل و حس اسمانا ابو بکر و قرآن نقل و حس اسمانا ابو بکر و قرآن ربیات کی گانا ابو بکر و قرآن ناسنہ تو پروانہ ابو بکر و قرآن قسمت سے ابو بکر کی مہتاب رسالات قسمت سے ابو بکر کی مہتاب رسالات رشتی دگی شانہ ابو بکر و قرآن رشتی دگی شانہ ابو بکر و قرآن ربیات کی گانا ابو بکر و قرآن ربیات کی گانا ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن ایمان و ترازوا حس بوئی صدا وزنی ایمان و ترازوا حس بوئی صدا وزنی نقلوں کا کی ایمانا ابو بکر و قرآن نقلوں کا کی ایمانا ابو بکر و قرآن ربیات کی گانا ابو بکر و قرآن ذکر و حس قرآن ابو بکر و قرآن ممنون اور راری سے قسمت بیتی انگاہ ممنون اور رری سے قسمت بیتی انگاہ ابراروں کی دیوانہ
ابو بکر و قریان ابراروں کی دیوانہ ابو بکر و قریان ممنون اور رئیس قسمت بھی آنگا ابراروں کی دیوانہ ابو بکر و قریان ابراروں کی دیوانہ ابو بکر و قریان رب یاد کی گانا ابو بکر و قریان ذکر و حس قرآن ابو بکر و قریان